دوستو، بال شال کٹائے تے اساں اس ٹائم جیڑا نا اتوار بازار آلی سائیڈ جلے آں، تے جلنے آں تے اتھے تساں دسنے آں کیا کچھ رونقاں۔ فوٹو خاص صحیح ہے۔ جی دوستو، اساں پجی آئے آں اس ٹائم اتوار بازار اندر، تے تکی سکنے ہو اتھا وی کافی زیادہ رش ہے، تساں بیک پر نظر آئی رہیا۔ جی، تے اتھا دسو می کہ کتنا فرق ہے جیڑا بازار نی نسبت اتھا منڈی وچ؟ 50-50۔ 50-50۔ تکی سکنے ہو۔ چاول نا کیا ریٹ ہے؟ چاول دا ریٹ ہے 280 روپے کلو، 280۔ 300 روپے کلو، 320 روپے کلو۔ السلام علیکم، امید کرنا جتنے وی دوست بھین بھرا سب خیر عافیت نال ہوسو تے میں عاقب کشمیری، تساں تکی رہے ہو اپنا پیارا چڑوئی یوٹیوب چینل۔ سو دوستاں نی خدمت اک نویں تے خوبصورت ویڈیو گھن تے حاضر ہاں۔ اج موجود ہاں اپنے شہر چڑوئی اندر۔ آئے ساں کوئی بال شال ودھے سن، نک تاں بال کٹانے سن، ہور کچھ کم کاج وی ہے سن، او وی تساں اگے چلی تے ویڈیو وچ دساں۔ اک تاں اساں کرنا اج اتوار بازار نا وزٹ، اتھاں نی صورتحال دسنے کتنا کو رش ہے، کیا کوئی سسٹم ہے۔ تے اس ٹائم اساں کھلتے ہیں جیڑا وی آئی پی اڈا، اس نے بالکل رار سامنے گلی وچ، جتھا اساں بال کٹانے تے نال ہی ساڑے بہت ہی پیارے بھائی نے نصیب ڈرائی کلینرز، انہاں کول اساں آئے ساں، نال انہاں نال اساں کوئی گپ شپ ماراں کیاں کہ تکیا کہ بالاں نی دکاناں تھوڑا رش سی، اساں باہر بیٹھے گئے، گرمی ہے اک تے دوسرا کیا کہ بجلی کوئی نہیں۔ کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ صحت بھی ٹھیک ہے؟ کم شم ٹھیک ہے؟ تے کیا کوئی نیا فیس سوٹا نے تساں؟ یہ 200 روپیے۔ 200 روپیہ۔ جی ہاں۔ تے نظام چلی جانا؟ شکر الحمدللہ۔ تے بھائی ہوراں تکی سکنے تے آئی بجلی کونی، تے بجلی دا نہ ہوئے تے پھر سارا کم تساں ٹھپ ہونا۔ اس لیے سویرے نہ آئے، اس لیے تساں کوئی کم نہ کیتا سی کیونکہ بجلی کوئی نہیں۔ تے کیا کوئی ویسے تساں دیہاڑ بائی کھنے ہو روزہ نی؟ ٹھیک ہے، الحمدللہ، دیہاڑ کوئی پھر بھی تقریباً 1000، 1200۔ 1000، 1200۔ تے باقی بجلی نا بل شل سب کوئی مینج ہوئی جانا۔ ٹھیک ہے، چلو اپنا کاروبار ہے چھوٹا جا، تے دیہاڑ وی لگی جانی ہے۔ تے ٹھیک ہے، ماشاءاللہ بیٹھے ہیں۔ تے اے انہاں نا کانٹیکٹ نمبر ہے، تساں دسی چھوڑنے آں، تے جے کوئی اپنے کپڑے شپڑے ڈرائی کلین کرانے ہوئے تے تساں انہاں نال رابطہ کری سکنے ہو۔ تے انہاں نی دکان جیڑا وی آئی پی اڈے نے بالکل نزدیک ہے۔ تے ادھر ساڑے مہران صاحب، مہران صاحب، اے تساں بند نہ کرو، اے کھولو نا۔ اگے گرمی ہے تے مہران صاحب اس دا پکھا ہی بند کیتا۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ کیا حال ہے مہران صاحب، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ تو کٹسو ساڑے بال وی؟ کٹساں جناب، کیا کٹساں؟ کوئی دیسو ٹائم اساں کی؟ ہاں، دیساں، کیا نہ دیساں۔ تے تکی سکنے رش ہے تے بجلی گئی ہوئی ہے تے بھائی ہوراں پکھا شکھا بند کیتا ہے، بجلی رات نی بند ہے تے یو پی ایس پر نظام چلی رہیا۔ تے کیا کچھ گھنے ہو بالاں نی کٹنگ نے؟ کیا کوئی پرائز ہے تساں نی؟ اساں نی پرائز بالکل مناسب۔ بالکل مناسب ہے۔ بالکل۔ کیا کوئی گھنے والا؟ 150 روپیہ۔ 150 روپیہ تے خط شط؟ خط وی 150۔ خط وی جیڑا کرنے نے، 150 کرنے نے، ماشاءاللہ۔ ہر قسم نی جیڑی سہولت اتھے اویلیبل ہے۔ تساں انہاں نال اچھی سکنے ہو، انہاں نی دکان جیڑا نے وی آئی پی اڈے نے رار سامنے۔ دوستو، بال شال کٹائے تے اساں اس ٹائم جیڑا نا اتوار بازار آلی سائیڈ جلے آں، تے جلنے آں تے اتھے تساں دسنے آں کیا کچھ رونقاں شونقاں نا۔ تے اساں اس ٹائم جیڑا پجی آئے آں جیڑا اٹک پٹرول پمپ ہے اس نے نزدیک، تے ادھر جلنے آں تے اتھے نی تساں کی سچویشن دسنے آں کیا کوئی سسٹم ہے، کیا کوئی رش آیا یا نہیں۔ تے عوام کی بہت بڑا ریلیف ملی رہیا اس بازارا وچوں وی۔ جلنے آں اتھا لوکاں نال وی گل بات کرنے آں تے مڑی تساں کی دسنے آں کہ کیا کچھ سسٹم ہے۔ تے اساں اتھا جلی تساں کرنے آں گل بات۔ فوٹو خاص صحیح ہے۔ جی دوستو، اساں پجی آئے آں اس ٹائم اتوار بازار اندر، تے تکی سکنے ہو اتھا وی کافی زیادہ رش ہے، تساں بیک پر نظر آئی رہیا۔ تے ہن اساں اتھا جلنے آں، تساں دسنے آں کیا کچھ ریٹ نے انہاں چیزاں نے۔ مڑی تے جیڑے بندے موجود نے، اساں انہاں نال وی گل بات کرنے آں۔ ادھر بھائی ہوراں بولی لائی رہیا، انہاں نال وی گل بات کرنے آں۔ بڑا مال ہے بھنڈی، 150 2 کلو بھنڈی والا۔ آ کریلا 150 2 کلو، بھنڈی لائیے، سیب لائیے، انگور۔ 16 جوڑا، 16 جوڑا، 16۔ آ پالک 100 نی دو، 100 نی دو۔ تکی سکنے ہو چنگی گہما گہمی ہے منڈی اندر، تے کافی زیادہ رش ہے۔ لگی ہوسی پتہ کیا کوئی ریٹ نہیں تھا۔ پوری منڈی نا تساں جیڑا نا وزٹ کراساں، چار شار وی ہر چیز جیڑا نا لبھی رہی ہے۔ تکی سکنے ہو ہر چیز بالکل فریش۔ 250 کلو مٹھا انگور ہے، 250 2 کلو۔ اے کیا ریٹ لایا ہے امباں نا؟ بھائی، امباں نا کیا ریٹ ہے؟ امب 250 نے 2 کلو۔ کیلا؟ کیلا؟ کیلا 100 روپیہ درجن۔ بینگن؟ 150 روپیہ بینگن۔ بھائی، پیاز کسا دھڑی ہے؟ پیاز 350 سر۔ آلو؟ آلو 400 روپیہ۔ تکی سکنے کہ بازاراں نسبت اتھے ریٹ جیہڑا کافی مناسب ہے۔ بھائی جان، کیا سمجھنے ہو؟ اچھی کوشش ہے انتظامیہ نی؟ بالکل جناب، انتظامیہ اچھی کوشش ہے۔ چڑھوئی نی۔ بالکل۔ بازار نی نسبت کیا اتوار بازار چ کوئی؟ اتوار بازار چ جناب رعایت ہے۔ رعایت ہے، چڑھوئی بازار نال۔ بازار نالوں۔ جیہڑی اتوار اتھے منڈی لگنی ہے، بہترین سسٹم ہے۔ جی، جی، تے اتھا دسو می کہ کتنا فرق ہے جیہڑا بازار نی نسبت اتھا منڈی وچ؟ 50-50۔ 50-50۔ تکی سکنے ہو کہ اے لوگ نے جیہڑے، انہاں نی رائے ہے کہ بازار نی نسبت تقریباً 50% جیہڑا نا اتھا فرق ہے۔ اے تکو کہ ہن تکنے والے اتھا کریانے نا سامان وی آئی گیا، چاول، ہر چیز آ رہی ہے، تے سہولت بن گئی ہے۔ مرچ، ہر چیز جیہڑا اتھا آئی گیا۔ اے دسو می، چاول نا کیا ریٹ ہے؟ چاول دا ریٹ ہے 280 روپے کلو، 280۔ 300 روپے کلو، 320 روپے کلو۔ تکی سکنے۔ 220 روپے کلو۔ بالکل، آہستہ آہستہ جیہڑا اتھا کریانے نا سامان وی آئی رہیا۔ دوستو، ہن اساں اتھا منڈی وچ آئے آں تاں اتھا تکے نے ساڑے بھائی سمی تے شان صاحب۔ کیا دوئے بندے آئے ہو شاپنگ کرنے تھے آؤ؟ کیا ریٹ ہے؟ ریٹ بڑا مناسب ہے۔ بازار نی نسبت کیا جا ریٹ ہے؟ بہت اچھا جی، بازار نال۔ بھائی جان، اے دسو کیلا کس طرح ہے؟ 100 روپیہ۔ امب؟ امب 150 بھی ہے، 100 بھی ہے۔ انگور؟ انگور 200 روپے کلو، وی آئی پی انگور۔ تکی سکنے ہو کہ بازار نی نسبت کافی مناسب ریٹ ہے انہاں نا۔ تے کیا 150 نے 2 کلو۔ ٹماٹر 150 نے 2 کلو۔ شان صاحب، کیا سمجھنے ہو؟ جی بالکل۔ عوام کی ریلیف ملی رہیا؟ اے انتظامیہ نا اچھا اقدام ہے۔ ہاں، تکی سکنے ہو کہ ہر بندہ اس نے پر خوش ہے کہ جیہڑا اے اتوار بازار چڑھوئی اندر لگنا ہے، تے اتھے کافی زیادہ رش ہونا۔ سمی صاحب بھی اج آئے نے۔ سمی صاحب، کتنے ٹائم بعد اتوار بازار نا وزٹ کیتا ہے؟ پہلی دفعہ ہی آئے ہو اج؟ پہلی دفعہ ہی آئے نے سمی صاحب۔ تے عوام نا ایہہ رائے آ کہ اے اچھا اقدام ہے انتظامیہ نا، تے ماشاءاللہ ہر چیز مناسب ریٹ پر ملی رہی ہے۔ تے ہن جلساں گھر آلی سائیڈ۔ ہاں جی دوستو، فائنلی اساں اتوار بازار نا وزٹ کری مڑی گھر واپس آئی چکے ہاں۔ تے امید کرنے آں تساں دوستاں کی ساڑی اجاں نی جیہڑی ویڈیو ہے اے پسند آئی ہوسی۔ اگر دوستو تساں کی ویڈیو ساڑی اے پسند آئی ہے، ویڈیو کی لازمی لائک شیئر ضرور کرا کرو اپنے دوستاں تکر۔ تے نیکسٹ ساڑی مزید خوبصورت ویڈیو تکنے سا چینل کی جیہڑے دوست نویں او لازمی سبسکرائب کری کنو، نال ہی بیل آئیکن نے بٹن کی پریس کری کنو، اس نا فائدہ ہوسی جلے کوئی اساں نویں ویڈیو اپلوڈ کرساں اس نا تساں کول نوٹیفیکیشن پجسی۔ اساں ملے آں ایک نویں ویڈیو چ، تد تکر دیو اجازت، اللہ سوہنے نے حوالے۔